کافی جمع، مل کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کریم اللہ کرم فرما، رحیم اللہ رحم فرما۔ اپݨی عزت جلال دا واسطے صاف عزا قبول فرما۔ بابا سید حسن بادشاہ دے درجات بلند فرما۔ کریم اللہ اپݨی عزت جلال دا واسطے وجیہ الحسن دی زندگی دراز عطا فرما۔ اپݨے رشتہ داراں نال، دوست احباباں نال آباد تے شاد فرما۔ شیعہ سنی نال، اس علاقے نال آباد تے شاد فرما۔ ذکر یقیناً قبول ہے، پہلے قبول ہوندا ہے، بعد یہ صف عزا وچھدی ہے۔ شام وچ تھکی ہوئی میݙی سیݨ آندی ہے، بقیع چھوڑ کے او سیݨ آندی ہے جیندا پاسا زخمی ہے۔ ہکو جملہ اوں بی بی the پڑھݨا ہے، جنہاں کوں دروازے تے ونڄ کے ماراں نے۔ بابے دے ٹر ونڄݨ دے بعد 90 یا 95 ݙینہہ زندہ رہی تیری سیݨ۔ سوال کرو ہا سیدزادہ، اے بی بی دربار ڳئی ہے یا ٻئی کوئی بی بی ڳئی ہے یا کوئی نہ؟ آہدا پیاں اسلام دے ݙو دربار وچ ݙو بیبیاں داخل تھئیاں۔ ہک دھی نبی دی، ٻئی دھی او علی دی، ہن ݙوہیں ماواں۔ میݙے حصے دے آنسو آ ڳئے بانی ہووݨ دی حیثیت اچ۔ آہدا پیاں ہک 3 گھنٹے، ٻئی کئی گھنٹے نروار ہن ݙیندیاں رہیاں۔ جݙاں ول آئیاں، سیدزادہ، بھا جتھ ٻلدی اے، جا اوہا جلدی اے۔ ماء صحابیاں دے دربار ڳئی اے، دھی شرابیاں دے دربار۔ ماء 3 گھنٹے کھڑی رہی اے، دھی کئی گھنٹے کھڑی رہی اے۔ اماں آہدی اے، تیݙے سر تے چادر ہئی، میݙے سر تے چادر۔ لکھ واری آکھ، لکھ واری آکھ، لکھ واری آکھ۔ بی بی آہدی، اماں، تیݙے ونڄݨ اچ فرق اے، تیݙے پتر موجود ہن، میݙے حسین دا سر طشت اچ ہئی۔ جیڑھی آہدی ہئی حسین ویر قرآن سݨا، میݙا پردہ بچ ونڄے۔ لکھ واری آکھ، لکھ واری آکھ، لکھ واری آکھ، اسلام دے ݙو درباراں وچ ݙو بیبیاں داخل تھئیاں۔ ہک دھی نبی دی، ٻئی دھی او علی دی، ہن ݙوہیں ماواں۔ آہدا پیاں ہک 3 گھنٹے، ٻئی کئی گھنٹے نروار ہن ݙیندیاں رہیاں۔ جݙاں ول آئیاں، ہن ݙوہیں زخمی وچ قبر دے روندی۔ آخری جملہ۔ جݙاں ڳئی ہئی اوں ویلے سر دے وال کالے ہن، جݙاں ولی اے کمر جھکی ہوئی ہے۔ آ کے بابے دی تربت تے جھݨ پئی، آہدی اے، بابا جاڳ، میں خالی ول آئی آں۔ اوں ویلے نبی کمر تک ٻاہر ہن، دھی دا سر چم کے آہدا، ایں ڳالھ کوں روندی ایں جو خالی ول آئی ایں؟ آہدی اے، بابا ایں ڳالھ کوں نہ روندی، میکوں آہدے ہن بتول توں مسئلے توں بھل ڳئی ایں۔ بی بی آہدی اے، بتول تے غلطی دا جوڑ تاں نہیں ہوندا۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ جݙاں ڳئی ہئی کمر سدھی ہئی، ولی اے کمر جھکی ہوئی ہے۔ دھی دے ڳل اچ ٻاہیں پا کے ویݨ کر کے آہدی کھڑی ہے، شبیر کوہیندا، میں ݙیکھئی آئی تے ہݨ دربار وچالے۔ بی بی آہدی اے جیڑھا رنگ دربار۔